دا دوانو جہانو سردار نبی کریم صلی اللہ علیہ وسلم مبارک فرمائی چی رب العالمین فرمائی حدیث قدسی مبارک دے حدیث الہی دے چی من شغلہ القرآن من شغلہ القرآن عن ذکری و مسئلتی اعویتہ افضل ما اعطی السائلین ددوار جہاد سردار مبارک فرمائی چی رب العالمین فرمائی چی پا دنیا کی دا قرآن شریف پا تلاوت کی دون یو سڑے بکشو دا سی ملے دور سرام چی پا کور کم قرآن شریف را لی تلاوت کی جمعات کیم دا قرآن شریف سر یاران دام دل دا بلی وزیفی وخ نملاوی گی دل دا دعا گان وخم نملاوی گی رب العالمین فرمائی رب العالمین فرمائی چی زماد کتاب سر یاران کڑی دام او زماد کتاب سر محبت کڑی دے او زماد کتاب تلاوت کڑے دے نو قدم پر ذکرونم نئی کڑی او زمان دعا گانی نئی گفتی نو داس خوشالے باور لورکم داس دیر سب باور لورکم چی داسی بغا چالا نورکم چی مالا پچو چو باند جاری داسی سب باور کم لوی دولت دے کنے دے قرآن شریف لوی دولت خودے منگ ترا کرے دے لوی سرمایہ دا او رسول اللہ مبارک فرمائی وفضل کلام اللہ علی سائر کلام کفضل اللہ علی خلقہ دا اللہ تعالی دا دی کلام نن چتا دا کم ختم ہو الگ دی کس دی قرآن شریف کو پکیا نہ دے نہ اچت کے نہ اچت نن چتا دا کم مبارک کتاب ختم کو نو پدے باندے پوشا چے دا اللہ دی کتاب او دا اللہ دی مبارک کلام فضیلت پنور کلامون باندے دا سے دے لکہ رب العالمین فضیلت پدے طول مخلوقات باندے دا وڑا خبر خونا دا سیبا دا دی وجنا دا دوار جہانون سردار مبارک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک فرمائی چی ان اللذی لیس فی جوفه شیء من القرآن کل بیت الخرب نبی علیہ السلام فرمائی چی دچا پدا سینہ کی دا قرآن شریف معمولی قدر تا حصہ نشتا یعنی دا معنی چی نا حافظ دے او نئی پناظرہ باندے تلاوت کی دا قرآن شریف مخنبوری نو دا دی سڑی دا سینے او دا خیفی مثال لکا دوران کا اندر دے دوران کا اندر مسلمانانو اللہ دی تاسو تا و منتا دا عظیم دولت دا دی تلاوت او پا دی قرآن شریف باندی عملی میدان تا تیاری دل اللہ تا رشتون توبہ دی رب العالمین زمان نصیب کی مسلمانانو دی جماعتو سر محبت و سادی دا مدارس سر محبت و سادی دی کی فلاح دا دا علماء سر محبت و سادی دا طالبان سر محبت و سادی سوک چی دا عالم او دا طالب سر دشمنی که اغا واو رے مسلمانانو
من عادى لي وليا فقد اذنته بالحرب. بیا با قیامت کی گورے خدای جنگ تا تیار ہوں مور سر کینہ کوا مور سر بغض کوا مور پس خبر کوا زکا چی در رسول اللہ مبارک وارث دے پڑی رنوی اگا دائی باندے ناس دے ردی وجنا نو دا اللہ یا رفضان باندے غالب اول پکار دی او دا جمعات سرا او دا مدرسی سرا او دا اللہ دا مبارک و عزت من کتاب سرا مسلمانانو تعلق قائم کئی محبت و سراو کا دغا تعلق دغا محبت دغا تلاوت با مسلمانان یاد و لریتا اللہ تا نزدیکی اللہ تا زا اکثر پخبرو تطرونو کی ویما جہاز بتا سعودی لا جدی لا بدے ورسائی سپین لا بدے ورسائی امریکی تا بدے ورسائی افریقی لا بدے ورسائی برطانیی تا بدے ورسائی حضور خدای تا دیوشی رسولے اللہ تا رسول دا چاہ کار دے نا دا دے قرآن شریف کار دے کدا اللہ قرب واری او نزدیکت واری تو خدای دا کتاب سر دے را لوی امینہ کوا بس لوی محبت سر دے